hitting ayat yo shani nuzul yulkiyotan da yahudana nabi paak sallallahu alaihi wasallam te nasakh qibla me tan kyo te qiblo mansukh cho thyo un jo tafsil sa to pete to achi wo allah un jo jawab dino da qiblo fi nafsi maqsood ahi maqsood fi nafsi allah ji raza e allah ji ibadat wo allah jade hukm kando rab ji raza te mu ala asanke ubhar de hukm kare ola de hukm kare qibla de hukm kare baitul muqaddas re hukm kare allah maujood walillah al mashriq wal maghrib lillah khabar muqaddam mashriq maghrib mubtada mukhar allah je lahe ola ubhar fa aina ma tawallu fa samma wajhulla fa aina ma tawallu wujuhakum fa aina ma tawallu wujuhakum jade ta panjar mohan ke phiraindo fa samma wajhulla ko utte aaye allah jo raza mando samma samma ظرف تفنت ظرف زمان تو ظرف سم یا ظرف مکان ان جگہ تے ان جگہ تے ان ظرف آیو تے ان ظرف آیو سم نہ بلکہ سم سم حرف عطف آئے سم یو ظرف جو آئے فسم وہ اتے آئے اللہ جو وجہ اللہ جو رضا مندو ان وقت تو یہ تھی پوندو ظرف زمان ان جگہ تے تو تھی پوندو ظرف مکان لیکن نحوی حضرات ان سم کے ظرف مکان واری معنی کے وڈی کے ترجیح دیتا اوتے آئے وجہ اللہ اوتے آئے وجہ اللہ جارے بھی مو پھر آئے اولا نے پھر آئے اوبر نے پھر آئے انما فقہ کرام استدلال کیو ہے صلاۃ نافلہ جو علی الراحلہ فی سفر ہے سمجھا نفلی نماز پڑھ دے نفلی نماز سواری تے وہ ساری جابے مو کرے اتے نفلی نماز پڑھ دو ودی ان ایت نو فقہ کرام مسلو دی اٹھا ہم پڑھیا جابے میں سواری ان اللہ واسن علیم تحقیق اللہ تعالی خوشادو علم وارو واسع فضل ان اللہ جو فضل واسع اللہ کے علم واسع تا جے کرے اجازت دے تے نہیں جاتے ون تا دے مو کرے بڑے بڑے اک اللہ رب العالمین فرمایا تو تے ان یہودن نصارا کی ہی بھی شناتا جو چوں تا اللہ کی اولاد وقالو اتخذ اللہ ولدا حقیقی اولاد میں تھوڑا فرق ہے حقیقی اولاد ان کے چوا جو کا سندس نسل ہے خاندان دی ہو جی ان دے لا اللہ سے انکار کرے چڑی لم یلد ولم یولد ولم یقل له کفوا اتخاذ اولاد ان کے چوا تا اولاد تبی جی ہو جی پر ان کے چجے تو تو مو جو پترا تو مو جو بھائے تو جو تو مو جو بھانے جو اتخاذ اولاد مانا پرائی اولاد کے پانچی اولاد کرے منن ان کے پانچی اولاد سمجھن اللہ سائیں انکار کرے چلیو تو ماں کے اولاد حقیقی بھی کونے پر اتخاذ اولاد بھی کونے ولم یتخذ ولدا ماں کہاں کے پانچ اولاد کرے ورتو جی ہی بھی کونے ہنن یہ چے اتخذ اللہ اتخذ تے قانون لگنا اتخذ اللہ ورتو اللہ سائیں اولاد کے رب جواب رنو پاکا یہودن اے نصارن اے مشرکن سمورن چے اللہ کے اولاد ہے یہودن چاہتے ہو وقالت الیہود عزیر ابن اللہ وقالت النصارا مسیح ابن اللہ وجعل الملائکت بینہ وبین الجنت نسبا مشرکن وری چو تا یہ جے کہ ملائکن سے اللہ جو دیو اللہ جو نیانی مشرکن ملائکن کے اللہ جو نیانی تسلیم کے یہودن چو تا عزیر علیہ السلام جو پاسو خدا جو پٹ نصارن چو تو عیسیٰ علیہ السلام جو
وقالت اليهود عزير ابن الله معنى يهودي حضرت عزير علیہ السلام کے بھی منجدا ان کے پٹ چھو منجو او ہندو ٹرین سے پارے میں ہوتے انشاءاللہ تاں سے بدائیں رب تو فرمائے بلغو ما فی السماوات والارض کل لہ قانتون رب تو فرمائے مجھے اولاد بھی کونے کہا کہ اولاد ورتو بھی نہ تھا بلکہ جتری بھی شئیں تاں کہ آسمان زمین میں نظر اتن تو یہ سب موجو مملوک ہیں سب مجا فرما مرنا تاں کر مجھے اولاد کی تھی دیرے بلکہ انہیں اللہ جلائے واشر ایک آسمان انہیں زمین میں ملکن و خلقن و عبیدن کل لہو کانتون سب جا سب انہیں اللہ جلا فرما برداری کندر آہن کانتون کانتون یہ جمع مذکر سالم جو سی ہوا تغلیب دینی وی آئے آکل کے غیر آکل جی مطلب تغلیب دینی وی آئے آکل کے غیر آکل جی مطلب سمجھے ہوا جمع مذکر سالم جی کا واب انسا جمع انڈیا وہا انڈیا سویل اکول جگہ مت تو بلغو ما فی السماوات والارض ما میں تو غیر ذوی القول بھی اچھی ہے آسمان زمین میں تو وہ شئی بہن جن کے اپل کون ہیں پر اللہ سے اسی وہ پویوں گا لائے کان تو نے جو ذوی القول لا انہ کے تغلیب چے وہ تغلیب تغلیب تا سمورن کما سمجھائیا اے بزرگ اجا تغلیب چے وہ اکنی شئی کی بھی شئی تے غلبو جن یہ شمسین چے دے شمسین بس جائیں سجد اکڑا پر انہیں چندر کے بھی اساں سج کرے پو تسنیو کرے چھرے شمس آئین کمر آئین اب وائین ان کے تغلیب چھے با جو تو کو تو رو چڑے لگالا یا وری اندی مختصر المعنی ہوگا تو انہیں نمیر بس پڑے وا ٹھیک ہے یہ بھی کھوڑا رو بیٹھو ہوئی تبھی گنجا بھری نہ بن جا بدی اس سماوات والا بدی اس سماوات والا نئے سر پیدا کندڑ آئے آسمانن کے این زمین کے بدیون کے چوا جو اگ میں اہلی کاش ہے نئے سر پیدا کرے وَإِذَا قَضَى أَمْرًا فَإِنَّمَا يَقُولُ لَهُ كُن فَيَكُونَ جڑے فیصلو کرے تو کہیں بے کم جو وَإِذَا قَضَى أَمْرًا وَإِذَا قَضَى إِيجَادَ أَمْرًا کہاں بے امر جے پیدا کرن جو رب جڑے ارادو تو کرے انما يقول لو پرگو چوي تو ان جلا كن فيكون تھی تپو وا تھی تھی پوي تھی تپو وا تھی تھی پوي كن فيكون اتے نحوی کو سوال نحوی سوال یا تے جواب امر جو مجزوم ہو دو كن فيكون یہ سوال نہ کپے مجزوم ہو دو کپے كن فيكون چن کپے چو تے جواب امر یا تواں یہ بھی پڑھیو ہے تا امر کا پو جے کافی انڈیا ان کا پو ان مقدر ہو گیا تا چاہو جن کپے کن فیکون یا تاہو جن کپے کن فیکون یا ہو جن کپے کن فیکون پر بھئی قانون تے جاری کون تھا تھی تا جے کہ رکن حضرات یہ بھی فرمایا تا نہ وجہ قوانین جے کہ ان سے انیا کافی کھوٹا لیں پون کے تعویل کرے جواب نہیں نہ ہے جواب یہ دینا ہے تک کن فہو یکون کن فہو یکون مانا یہ یکون جواب امر جو نہیں یہ یکون جو کو آئے یا خبرہ انجی مبتدہ معذوفہ جملو اسمی انجی جو جواب آئے یعنی عبارت نہیں ہوں انجی تھی کن فہو یکون کن فہو یکون ہوا مبتدہ تھی یکون انجی خبر تھی کو جملو اسمی تھی کن مانا جواب میں نہیں تھو جملو اسمیو نک جواب امر تھو نک فیکھا پون مقدر لال جناب پوری تھی ہوئی وقال الذین لا یعلم وقال الذین لا یعلم ہمیں دیکھے قرات ہوئی نا قرات ہوئی قاری صاحب سائی محمد علی صاحب جو کو پڑھا کریں کریں تیر یہ بھی پڑھا کن فیقون ہے کون فائے کون کونی قانون دیا جائے جگہ بھی قرآن تو ان سب جو دار و مدار صرف ہے نہ ہوتی سب نہیں وَقَالَ الَّذِينَ لَا يَعْلَمُونَ اللَّهُ لَا يُقَلِّمُونَ اللَّهُ اے جو انہیں شخصاً جے کہ نتا جانا نتا جانا مانا جگتا جاہل علمہ مراد بابا مشرقین مکہ
چھاچے ہوں وقال الذين لا يعلمون الذين لا يعلمون سجے سلو موصولتی فائل تھی نکال دے چھاکے چے ہوں کیڑی شے کہ لو لا یکلمون اللہ او تاتینا آیا یہ سجو مراد لفظ کرے پن کے مفعول کرے چے نکال دے لو لا یکلمون اللہ چھاجے لا نتو گالائے اساسا کیر اللہ اللہ اساسا گالائے چھا گالائے اللہ اساسا کے چوے تو محمد کریم موجو رسول تو یہ اساسا اللہ اساسا گالائے او تاتینا آیا یا اچے اسا وٹ کو موجزو اسا کے دکھارے تو او منجو تو سچو نبی آ نترن یہ تو سورت بنی اسرائیل میں پڑھیو آ اتے نبی پاک صلی اللہ علیہ وسلم کے چاہتے ہیں لنو من لک حتا تفجر لنا من الارض ينبوعا او تكون لك جنت من نخیل و عنب فتفجر الانہار خلالها تفجیرا او تسکت سما کم آزام تالینا کسفا او تاتی باللہ والملائکت قبیرا او يكون لك بيت من زخرف او ترقى في السماء ولن نؤمن لرقيك حتى تنزل علينا كتابا نقرا قل سبحان ربي هل كنت الا بشرا یہ سب مطالبہ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کا تو ساتھ اس میں ایمان اونا نہیں داسے جس نے مکے جی سرزمین میں پانی جا چشمہ پھٹی پون باغ تھی پون تو جا گھر سونے چاندی جا ٹھئی پون یا تو متھے ہی آسمان تے اڈامی چڑھی ون پو اتو جو لہے تے نکھاری دو آسان کے میں کتاب کھائیں تو اچھا حتا تو نظر آرے نا کتاب نہ کرا یہ نکھار تو پو مجھدہ سے نہ تنہ اللہ پاک فرما جواب نی سبحان ربی حل کنت اللہ بشر رسول یہ تو سب رب جا کم ہے موجو کم تاہی کون یہ موجزو ہے موجزو یہ چاہے بابا موجزے میں موجزے جابو میں یہ فرق کا جادو جو کواسو اسباب تبعیہ خفیہ کے استعمال کروا جادو جادو میں اسباب خفیہ تبعیہ کے استعمال کروا اے موجزے میں او بے سبب کون ہوں دا سو سدو او اللہ جی طرفوں نبی جی حد تے ظاہر قوت ہونے میں سائنس دی رب العالمین جی حد ہوں دیا ظہور نبی جی حد تے ہوں دا اتے اسباب خفیہ طبعیہ موجزے میں کون ہوتا ہے موجزے جو تعلق براہ راست رب العالمین کی ذات سے ہوتا ہے تعلق جو قواسو قوت جو اللہ کی ذات سے ہوتا ہے ظہور ان جو نبی کے ہتھ تے تھی ان جو مثال یہ سمجھو ہانے اساں مسجد شریف میں بیٹھے ہیں مت پکھا بیٹھا ہے ہلن پیا جو بجلی کو بجلی ہوجائے تے پکھا ہلن مانا قوت ہوڈوں ایندی ان کی ظہور جو کواسو پکھے جے صورت میں یا بلب جی صورت میں ظاہر تھی دو طاقت اللہ جے طرفوں تھی دی حق نبی جے تے ظاہر تھی دو جے کرے نبی جے حق تے رسول جے حق تے ظاہر تھی تو تن کے موجزو چے بھو آئے پر جے کرے او خدا جے ولی جے حق تے ظاہر تھی تو تن کے کرامت چے بھو کرامت وانا عزت اے جے کرے او بے دین ہے کافر جے حق تے ظاہر تھی تو تن کے استدراج چے بھو استدراج مانا رب دی طرفوں دھر رہے ٹھیک ہے وچ میں استطرا دی گال اچھی ہے کرنی ماں کے تے جادو والے میں بھرا جی بدائے چھے اگتے اللہ پاک فرمائے کہ یہ چھے لولا کلمون اللہ چھاجے را نتو گالا ہے سانہ اللہ او تا تینا آیا یا اچے اساں وٹ کو نہ کو موجزو آیت مانا موجزو یہ فائل کی نو تا تینا آیت مونسا تنج کرے قال کذالک قال النذیر من قبل مثل قولے ایڑی طرح چیو انن شخصن جے کے انن کو اگے الذین من قبل جناب یو فائل تھی دو قال فائل جن ظاہر ہوں دو تا ہمیشہ فعل کے واحد کرے آنبو الذین من قبلہم الذين سبقوا من قبل جو تو جار مجرور انہن بھی اڑی طرح چیو کیڑی طرح مثال چون انہن دی مثال چون انہن دی یہودن بیڑا نصارن بیڑا مطالبہ کیا جی مشرکین مکہ مطالبہ تھا کر تشابہت کو ہک جیڑی تھی پیون دلیو انہن تشابہت مونس قلوبہم جمع مکسر
hekderi tipen diluwana chame baba kufurame enadame taannutame talabu mojizatme inim hekderi kad bayyannal ayat le qawmi yuqinun taki bayan kese asa ayatun ke maanun je laaj ke maanu yaqeen ta kan te khuda jo ayatun inna arsalna bil haqq bashiran wa nadira اللہ پاک ہن حضرت محمد علیہ الصلوۃ والسلام دی نبوت کے بیان تو کرے یہودن دے متا حجت قائم تو کرے انا ارسلنا تحقیق اسا موکلو سے تو کہ اے محمد کریم ہدایت سا ہن حال میں جو خوشخبری نیندڑ ہن حال میں جو دنیاندڑ ولا تسالو ان اصحاب الجحیم ولا مانا نہ سوال کرو مین دی تو جہنم وارن نہ سوال کرو مین دی تو جہنم وارن کا جے کہ جہنمی بنجن تھا انہن جو سوال تو کو نہ تھی دو تا انہن ایمان چھو نہ آن دو یا تو کھاں پوچھا نہ تھی دی انما علیک البلاغ رگو تو جے متوں آہے پوچھائیں بی کرات کہڑیا ولا تسأل عن اصحاب الجحیم ولا تسأل بدن دو یا کرات ہم ولا تسأل عن اصحاب الجحیم مانا اصحاب الجحیم دے بارے میں تو سوال نہ کر جہنمی کیڑا ہے تو نہ پوچھا کر بھی کرا بھی